رو رو کے آکھے زمانے دا شاعر، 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 رو رو کے آکھے زمانے دا شاعر۔ رو رو کے آکھے زمانے دا شاعر، ہݨ ویکھو بھائی، زمانے دا شاعر، میݙی شہادت دی آ ڳئی گواہی۔ کیا بات ہے یار، میری شہادت دی گواہی آ ڳئی۔ سید دی آواز آندی ہے، بھیݨ، میری معصومہ آ ڳئی ہے، میری مظلومہ دھی آ ڳئی ہے۔ بی بی آہدی ہے، ناں کے رکھیا ای؟ رو رو کے پئے فرمیندے، رو رو کے آکھے زمانے دا شاعر، رو رو کے آکھے زمانے دا شاعر۔ میݙی شہادت دی آ ڳئی گواہی، ایکوں ویکھ کے یاد آئی زخمی ماں اے۔ واہ بھائی واہ۔ یاد آئی زخمی ماں اے۔ ہے ناں میݙی ماں تے ایندا فاطمہ۔ سید دی آواز آندی ہے، بھیݨ، مبارک ہووی، تیرے ݙکھاں تے درداں دی بھائیوال آ ڳئی۔ بی بی آہدی ہے، حسین، میرے ݙکھاں تے درداں دی کیویں بھائیوال ہے؟ امام فرمیندے، بھیݨ، عمر اچ فرق ہوسی، قد اچ فرق ہوسی، ݙکھاں تے درداں اچ بے شک آپ برابر تول گھنے۔ بی بی آہدی ہے، کیویں حسین؟ شبیر ماتم کر کے آہدے، توں چادر لٹیسیں، در ونڄ لٹیسیں، تیݙے سامݨے تماچے جھلیسیں۔ واہ بھائی واہ، او میں صدقے ونڄاں۔ سامݨے تماچے جھلیسیں۔ جے توں ویر ݙیسیں، ݙیسی بھرا اے۔ واہ بھائی واہ۔ اے وی کول ہوسی جݙاں لڳسی بھا۔ جݙاں بار بار غریب کربلا آکھیا ہے، میری شہادت دی گواہ، میرے قتل دی گواہ تڑپی ہے۔ آہدی ہے، شالا تیرے کݙاہیں ݙکھ نہ ویکھاں۔ حسین، شالا تینوں کجھ نہ ہووے۔ تیری شہادت دی کیویں گواہ ہے؟ سید آہدا، بھیݨ، میں امام ہاں، میری اکھیں دے سامݨے کربلا دا منظر آ ڳیا ہے۔ 10 محرم جمعے دا روز، پیشی the time, ایہو میری دھی 4 سالاں دی ہوسی، میرے کول کھڑی ہوسی۔ بی بی آہدی ہے، حسین، سکینہ کریسی کیا؟ شبیر ماتم کر کے آہدے، ارمان دی ڳل ہے، او ضرباں چلیسی، منتاں کریسی، میݙے ڳل تے ڳل آ سکینہ رکھیسی۔ کوئی ٻیٹھے اولاد والا؟ میں نوکر ہاں، حوصلہ نہ ہارے حسین۔ اللہ گواہ، شبیر حنین رو رو کے آہدے کھڑے، او ضرباں ایکوں ݙیسی جھݨکاں شمر بے حیا۔ ہک منٹ۔ ویݨ کرݨ توں پہلے دعا پیا منگناں، شالا کوئی پیو دھی نوں مریندا نہ ویکھے۔ چار پتر ہونی، دعا منگی کر مولا ہک دھی وی ݙے۔ پتر جائیداداں دے مالک، دھیاں منجی دی وارث۔ دھی دا پتہ اس ویلے لڳدا ہے جݙاں پیو دنیا توں ٹرے۔ ہر کوئی سم ویندا ہے، دھی ساری رات میت کول ٻیٹھی رہے۔ آہدی رہندی ہے، بابا، توں ٹریا ویندا ہیں، مینوں عیداں کون ݙیسی؟ حرامی آہدا، چوتھی ذرا ماری ہے، سکینہ میرے خنجر تے ہتھ پایا ہے۔ ماتم کر کے آہدی ہے، اے مر ویسی آپے نہ خنجر چلا، ایکوں موت اکبر دی ڳئی ہے مکا۔ حوصلہ، حوصلہ نہ ہارے حسین۔ نوکراں، حسین بادشاہ دی دھی جھݨ پئی ہے، رو رو کے آہدی کھڑی ہے، اے مر ویسی آپ نہ خنجر چلائے، ہکو موت اکبر دی ڳئی ہے مکائے۔ میݙے پیو دی زلفاں دے وچ ہتھ نہ پائے۔ دھی جو ہے۔ پیو دی زلفاں دے وچ ہتھ نہ پائے۔ اے چم چم کے تھکدی ناہی ایندی ماء۔ دعا منگی کرو منڈی آلیو، شالا کہیں دیاں دھیاں بے وارث نہ ہو۔ ادب آلے لوگ ٹر ڳئن، قرآن دی قسمیں، سختی اچ مصائب نہیں۔ ظلم تے اتنے ہن، بندہ برداشت کر ہی نہیں سڳدا، بڑے بڑے ظلم لکھے ڳئن۔ بزرگاں دا ویݨ ہے، او فرمیندے ہوندے ہن، پہلے کٹھا نے، وت لٹیا نے، وت خیمے جلائے نے۔ علامہ حسین بخش جارحہ صاحب، او فرمیندے ہوندے ہن، شام غریباں، مسلماناں، سعدانیاں دے خیمے نوں ایں اڳ لائی ہے جیویں شکاری جنگل نوں لیندا ہے۔ میں صدقے جاواں۔ حمید بن مسلم روایت کریندا ہے، اے آہدا چوگردوں بھا لڳی ہوئی ہے۔ میں ݙٹھا ہے، ہک چھوٹی جئی ٻچی ہے، جیندے دامن نوں بھا لڳی، بھڄدی ویندی ہئی۔ آہدا میں پچھوں دوڑیاں جو ٻچی دے دامن دی بھا بجھاواں۔ اللہ ڄاݨے کیڑھے رنگ دی ذاکری سݨدے ہو۔ حمید آہدا کتنی دوڑیاں، منہ دے ٻاہر جھݨ پئی ہے۔ ماتم کر کے آہدی کھڑی ہے، میں چھوٹی بتول آں، میکوں ہتھ نہ لاویں، میکوں ڄل مرݨ ݙے، توں بھا نہ بجھا۔ صدقے، صدقے، صدقے۔ میں غیرت ہاں سیداں دی ہاں بے ردا۔ میں پردہ دار آں، توں نظراں جھکا۔ مدینے توں ٹریے کربلا تائیں، 10ویں دی رات تائیں پیو دے نال رہی۔ بسم اللہ کراں۔ حسین جیڑھی لاش چائی ہے نا میرے مولا، سکینہ نال چویندی رہی۔ کیا لوگ ہیں؟ او شیعہ سنیو، تہاݙے کول پچھݨا چاہنا، جیڑھی ٻچی پیو دے سینے تے سمݨ دی عادی ہئی، بابے ہوری پچھدے ہوندے ہن، تساں ݙساؤ، شام غریباں دی رات کتھ ستی ہوسی؟ اللہ گواہ ہے، وال کھلے ہن، ٹٻیاں تے جھڑدی ودی ہے، رو رو کے آہدی ودی ہے، نہ توں بابا لبھدا نہ اکبر دا سینہ، تیݙے بعد مٹیاں تے رل ڳئی سکینہ۔ آکھو نا ہائے معصومہ۔ تیݙے بعد مٹیاں تے رل ڳئی سکینہ۔ او در میݙے لے ڳئے جیڑھے توں پوائے۔ واہ بھائی واہ۔ اڄاں خون کناں چوں آندا پیا۔